حسنین شیخ صاحب، نعمت اللہ سکھاݨی صاحب، جاوید شیخ، نادر خان دھکی صاحب، میݙے پیارے بھائی حبیب خان مریڑی، سائیں سانول خان دھکی صاحب، پیارے بھائی ملک ندیم تنوت سعودی عرب توں، ملک حسنین شیخ سعودی عرب توں، رضوان شیخ سعودی عرب توں۔ ساݙی جاہ تے کوئی مہمان تھیوے، ساݙی جاہ تے کوئی او مہمان تھیوے، دامان دا دان سمجھدے ہیں۔ مہمان دا دشمن دشمن ہے، دشمن انسان سمجھدے ہیں۔ نسے رکھدے خوف او کلاشن دا، نا جان کوں جان سمجھدے ہیں۔ مختیار ہے رسم بلوچیں دی، مہمان امان سمجھدے ہیں۔ ولا کوئی ڳالھ نہیں کرݨی، ولا 100 سال نہیں کرݨی۔ محبت اوتری شے ہے، کہیں دے نال نہیں کرݨی۔ اختر خان دمانی صاحب، سوال خان توقی صاحب، حبیب خان مریڑی صاحب، حنیف خان زورانی صاحب۔ میں ذات تیݙی کوں کجھ نہیں آکھیا، میں ذات اپݨی تے وار کیتے۔ میں ذات تیݙی کوں کجھ نہیں آکھیا، میں ذات اپݨی تے وار کیتے۔ میں سینہ تاݨیا تے تیر کیتے، میں سر کوں چاتا ہے دار کیتے۔ میں ذات تیݙی کوں کجھ نہیں آکھیا، میں ذات اپݨی تے وار کیتے۔ توں آپ لڑدا تاں جیت ویندا، تیکوں ہرا ڳئی ونگار تے۔ ہک وار ولا ساݙے نال الا، اساں ول الواوݨ چھوڑ ݙیسوں۔ ݙیسوں چھوڑ وسیبے وسدیاں دے، روح رول رہاوݨ چھوڑ ݙیسوں۔ تیݙے دل معصوم مہرباں کوں ݙکھ سکھ سݨواوݨ چھوڑ ݙیسوں۔ تیݙا در تاں اشتر دی ڳالھ ہے، تیݙے شہر اچ آوݨ چھوڑ ݙیسوں۔ توں آپ لڑدا تاں جیت ویندا، تیکوں ہرا ڳئی ونگار تیݙی۔ ذات میݙی توں ہاریا ہویا، تے جیڑھا دشمن ونگار کیتی۔ ذات میݙی توں ہاریا ہویا، تے جیڑھا دشمن ونگار کیتی۔ ذات تیݙی توں کجھ نہیں آکھیا، میں ذات اپݨی تے وار۔ دی خیر منا، ساݙی ذات کوں چھیڑیا نہ کر۔ ساݙی ذات اوقات کوں ڄاݨدا نئیں، اوقات کوں چھیڑیا نہ کر۔ رکھ قابو وچ جذبات اپݨے، جذبات کوں چھیڑیا نہ کر۔ ساݙی عاقب اندر وسدی ہوئی کائنات کوں چھیڑیا نہ کر۔ توں ڄاݨیں بھانویں نہ ڄاݨیں، تیݙا بات ناں لکھوائی ودے آئیں۔ توں مل پئیں کہیں دی لوڑ نہیں، ہر کہیں دے نال الائی ودے آئیں۔ اساں اپݨے ݙکھ سکھ بکھ تس دا تیکوں پیش امام بݨائی ودے آئیں۔ ارمان جیکر کوئی پچھی تاں آکھیں نوکر نال رلائی ودے آئیں۔ اساں ہوش اچ آئیں، بے ہوش نسے، در آئے مہمان سنڄاݨدے آئیں۔ تیݙے درد وچھوڑے کھا ڳئے ہن، اساں ہر انسان سنڄاݨدے ہیں۔ اکھ نال تیں وار ہزار کیتن، نہ بݨ پردھان سنڄاݨدے ہیں۔ نہ الفت موت دیاں دھمکیاں ݙے، ویسوں مر استان سنڄاݨدے ہیں۔ توں آپ لڑدا تاں جیت ویندا، تیکوں ہرا ڳئی نگار تیݙی۔